ਆਖੀ ਕਿ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਮੈਂ ਦੋ ਹਸਤੀਆਂ 'ਤੇ, ਇੱਕ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ, ਇੱਕ ਦਾ ਨਾਂ ਅਬਾਸ। ਇੱਕ ਤ੍ਰੈ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਆਇਆ, ਇੱਕ ਚਾਰ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਆਇਆ। ਅਤੇ ਵੇਦਿਆਂ ਕਿਵੇਂ ਤੁਸੀਂ ਕਸੀਦਾ ਸੁਣਦੇ ਹੋ, ਪੜ੍ਹੀਏ ਕਸੀਦਾ ਜੀ। ਉਹ ਦੂਆ ਫਿਰਾਵਾਂਦਾ, ਵੇਖੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਦੂਆ ਫਿਰਾਵਾਂਦਾ ਹੈ ਰੱਬ ਜੋੜੇ ਹੱਥ ਚਕਰਵਾ ਹੈਦਰੀ, ਦੂਆ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਤ੍ਰੀਆ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਚੌਥਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਪੰਜਵਾਂ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਮਿਹਰਬਾਨੀ ਥੋੜ੍ਹਾ ਥੋੜ੍ਹਾ ਬੋਲੋ ਯਾਰ, ਸਰ ਮਿਹਰਬਾਨੀ ਜਿਹਦਾ ਤ੍ਰੈ ਸ਼ਬਾਨ ਦੀ ਚੜ ਦੁਆ ਚਾਰ ਨੂੰ ਹੈ ਆਇਆ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਬੋਲਿਓ, ਜ਼ਿੰਦਾ ਔਰ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਗੱਲ ਕਿਹੜੀ ਕਰਦਾ ਪਿਆ, ਦੂਆ ਫਿਰਾਵਾਂਦਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ, ਇੱਥੋਂ ਦੀ ਲੱਗਦੀ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ, ਬੰਦੇ ਨਹੀਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਕੀ ਦੇ ਬੋਲਦੇ ਨੇ, ਹੋਵੇ ਸਰਗੋਦਾ ਜ਼ਮੀਨ ਮਲ ਜਾਵੇ, ਖਾਨ ਜੀ ਬਾਤ ਨਹੀਂ ਜੁੜਦੀ। ਦੋ ਫਿਰਾ ਕਿਹੜੇ ਵੱਡੇ ਕਰੀ ਮੈਂ ਪਿਆਦਾ, ਦੋਵਾਂ ਫਿਰਾਵਾਂ ਅੱਲਾ ਨੇ ਰੁਤਬੇ ਕੈਸੇ ਅਦਾ ਕੀਤੇ, ਗੱਲ ਕਿਹੜੀ ਕਰਦਾ ਪਿਆ ਮੈਂ ਪਿਆਦਾ, ਦੋਵਾਂ ਭਾਈਆਂ ਦੇ ਰੁਤਬੇ ਨੂੰ ਇੰਜ ਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੋਲੋ ਯਾਰ, ਇੱਕ ਫਿਰਾ ਵਫਾ ਦਾ ਮਾਲਕ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਲੈਣ ਜਾਣੇ ਹੁਸੈਨ ਜਾਣੇ, ਬੰਦਾ ਬੰਦਿਆਂ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਜ਼ਾਕਿਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਹੁਸੈਨ ਦਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਜ਼ਾਕਿਰ ਹੁੰਦਾ। ਨਾਮ ਅਬਾਸ ਇੱਕ ਦਾ ਪਾਕ ਝੂਲਾ ਸਰਵਰ ਨੇ ਖੁਦ ਝੂਲਾ, ਦੂਜੇ ਦਾ ਜ਼ਾਰਾ ਜਾਇਆ ਖੁਦ ਆਣ ਕੇ ਬਣਾਇਆ। ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ, ਮਿਹਰਬਾਨੀ, ਚਲੋ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਸਾਹਿਬ ਬੰਦੇ ਨਹੀਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਕੀ ਦੇ ਬੋਲਦੇ ਨੇ, ਬਾਬਾ ਜੀ ਪੜ੍ਹਦੇ ਨਾ, ਗੱਲ ਕਿਹੜੀ ਕਰਦਾ ਪਿਆ, ਇੱਕ ਫਿਰਾ ਬਾਦਸ਼ਾਹ ਇੱਕ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ, ਗੱਲ ਸੁਣਨੀ ਹੈ, ਗੱਲ ਕਿਹੜੀ ਕਰਦਾ ਪਿਆ ਮੈਂ ਪਿਆਰਾ, ਦੋਵਾਂ ਨੂੰ ਸੂਰਤ ਦੇ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ
محمد جیسا ایک بھرائے علی جیسا آباد رہو آباد رہو میری سین راضی ہوئے بندے نہیں بندے دے کی دے بول دین بندہ وے کھاں جڑا آوے تے نہ بولے ایڈا علی دے پتراں نوں نے ماریا جڑا علی دیاں دھیاں نوں ماریا نے پتراں نوں مار کے کفن لٹے نے دھیاں نوں مار کے برکے لٹے نے پتراں نوں اتھے ماریا نے جتھوں رائی وی نہ لگ دے دھیاں نوں اتھے ماریا نے جتھے شرابیاں دے مجمے نے اللہ درجات بلند کرے غلام علی بھٹی دے امام حسین دا مورا لا ذاکر وہ پڑھتے ہوندے ہن پوری زندگی چ دھی جیڑی غریب ہوے پیک کے کول ویندن سر تے ہاتھ رکھیا دن میرا بچڑا گھبرا نہیں تیرے پیک کے جیندن ہر بندے وقت نہ ہائے کرنی ہے نہ ہر رو سکتا ہے میرا دل دو وین کراں ممبر قبلہ میں بسم اللہ کراں میری دھی تیرے پیک کے جیندن مقدر علی دیاں دھیاں دے پوری زندگی پیک کے دھیاں ڈڈین دین مقدر علی دیاں دھیاں دے پیک کے دھیاں ڈڈین دے مر گئے اے واحد کائنات علی دیاں دھیاں دھیاں پیو ڈڈین دیاں مر گئیاں تھوڑا جا آواز ودھے سو میں کوین تے آ لی اجازت جی کوین کریے آدپیاں دی پوچھ دیا پیو دے دی پوچھ دیے پیو دے امیت کلا بھاویں جی دیا یو من ماوا آدھی یو وی او دس دس تیرے بوئے تے اگواوا یانا ہائے کرو یار آئے کرو میں دو وین کراں آباد رہو ایو داستا سہی تیرے بوئے تے اگواوا یانا آباد رہو جی بابا نوکرا آباد رہو آدپیاں دی پوچھ دیے پیو دے میت کولو باویں جیندیاں ہوویں ماوا آدھی ایو داستا سہی تیرے بوئے تے گواوا یا آباد رہو دو وین کرنے شام ہو گئی ہے دھیاں نے بخت پہ کے مان پہ کے دھی امیر دی ہوے غریب دی ہوے وسدیاں دی ہوے اجڑیاں دی ہوے کہ ملک دے شاہ دی ہوے یا غریب الوطن دی ہوے ہائے کرو یار سرگو دیا لیا گردو نواد مجمع اللہ دی جہان تو وہ دی غریب ہے جنی کنڈ پچھوں بھرا نہ ہوویں ہائے ہائے جنا ہائے کی دیئے آدن وگدی وکھاوا جڑی وسدی آئی پیو ورشد جتیاں باوے دھی ایڈی غریب ہوئی ہے بوئے تو منگڑا لیا بوئے وڑ کے مارے آئے جے تائیں جیندی رہیے دھیاں تو منہ لکا کے روندی رہی واہ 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 ہائے کر چلو جڑا بندہ جائی نہیں روندا میں اپنے وطن دی خان دی گل سناوا اے بھلوال اتھو دوست ایک ماتمی آئی جائیں دا نا فیاض کربلا آئی سارا دن مٹی تے بہ کے علی دی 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 چادر نو روندا آئی اللہ جانے تو کے سندا اے شام دا ویلو آیا کچہریاں چ گزر ہویا ڈٹھ کے وے چند زنانا پولیس جڑی ایک بی بی نو نال لا کے ٹر دے ویندیاں کول آیا ہاتھ بن کے اللہ دے نا تے دسو اے بی بی کون اے آد
دن حکومت دی مجرم آدھے جے مجرم آئی دے ہتھ چ رسیاں کیوں نے پوائیا آدھے پاکستان دی حکومت اجازت نہیں دین دیا عورت جیڈی وڈی پردے دار ہووے اودے ہتھ چ رسیاں کوئی نہ پواوے شام دا منہ کیتے آدھے ہائے علی دی تیرے اپنے مقدر او بہن اٹھارا بیروا دی اللہ مان آئے تو کرو یار آئے تو کرو چلو آخری لائن میں تیری منت نہیں کریں دا بھائی زبیر ایک بین کیتا ملک جی جیڑا پورے ملک دے ذاکرہ کیتا اپنے وطن دی گل اے بھیرا ادن آل حج کا اتھو دا وسد ایک سید آئی جیندہ نا شاہ سلطان آئی سارا دن مٹی تے بہ کے روند آئی منڈی بہاؤدین پنجا بہنا دا برا قتل ہو گیا لوگ تردی ہوئے سید کو لائے انہاں کیا سید سانے نالا سلا نامہ کرائیے سید آئی تر پیا مری منالے دے ویڑے وڑیا جوان پتر دی موت دا مکویا پیو اٹھ کھلوتا ہو سکے سید تو میرے ویڑے آیا میں پتر دا قتل معاف کیتا سید آئی دعا دے کے تریا اجن دروازے تے نہیں گیا کند پچھو آواز آئیے ایک ویری رکواج دیکھے تکون آئی مری بنا لے دی بہر آئی سر تو چادر لائی و دی آئی او زکیا بابا جی میرے پیو معاف کیتا میں کیتا دیو کے منت کرے نیا جیتا ہی میرے برا دا قاتل جی وے ساڑی گلی چن لگے میں آگا ہائی علی دی کربلا دشام اور